أنا waxaa soo ogaaday horta gabar inay Ashraf tahay kow waxaa soo ogaaday in laba qof oo isla degi karoona xaraan tahay laakiin ay qooto qooto camal isku habaystaan ma fahmin alfa sana arono wax laga wadaa waxa lahay waa islaam waa yil baaljiri marun baa faasi hal sheegis uure u leedaa maqal run miya maya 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 hani uur ma la taasi islaam weyn waaye waa she's old uur ma la ماي انا وحا مقلي اد يوتيوب ميا با قاله اي غشه ايوتو اي غشه ما غبر هرت ما اني شقيسي ما والله اني شقيس لكن ايوتو كو جيران هيا ايوتو مركي قاطان تركي كو اادا سيل ميس كو سو ابورتا اد وح كلام ما بلو اادا هني وا اوكتا با معان انا حتى انا اادا وا علق اسكو سو بيرو والله او ناق علم دلايس انتو كتغي او هدي الهي سيناي دلايس مو ناق علم اسكو سو بيريس راعي هاكا خالدان انت انو قرقر حسن عدش فاضمي انا اشراف فاضمي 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 اديك اشراف انا دير معاني انا كودان اديك سو فاضمي مقلع اديك شعار هذا الكسي انا هني انا دير كيدان اهي وين هبر كيدان اهي اديكنا محمد انا دير كاويان marka ina adeer macaanay aan anigu macnaha hali wax yar xiran weyn wacashan weynay marka bal maxamed beeraf saay faadmo ma naga hadashid walaale adaa ina adeer ka yahay shucaaca waxa lagu dhaay ina adeer ina adeer ma qaraal u dhaahay ana u hayay way xumeesay ee habar gidirti kala dhan daara cala soo way xumeeyay habar gidir oo dhan way xumeesay habar gidirmihi dhaaf faadmo ah ashraf makadigna faadmo haniga ku calaam saareen ashraf way ba tahay bay maxaa maadaama ma aha ashraf aad u hawr kale ku jirtaa ka badan wali caahir waa kala caayla waa baasha abeesada ma aragtay oo ween oo dheer oo ma tahay haldeeso afkeedu kala caga baxay amal afkay uu hul caada habar gidirta hadlo horta maanta foos mu ku imaan noorta horta foos mu ku imaan no maanta degaysa faadmo ha bay ilaahay baan kugu dhaashay waa bixoo yaan ma leeyri ha ani hadda anuu ha maqlay gabadh inay u socdaan Turkiga asiga iyo ayadaba I don't know walaale ma ilma isku soo biireysa ma ogaanay laakiin Turkiga inay u socdaan ama maqla ani hadda waxa uu faadmo gabadh chief mu ogidid miya walaale macaanay ya hani chief mu ogidid miya inay nasato marbsid miya ilaahay he abu fil ana horta hani idinka hani ma faasirin hani horta jacasha ma ogdo idinka waxa waa jacasha qarid gabadh hadda kana san weynay ma ugu sidireysa waa yahay maxaa qaldan faadmo faadmo waxba si gargarneysa faadmo dad la ka tagtay ha faadmo hashii faadmo waayo hani hadartana cilin laanahay hadartana tolkiid dhigisan laahay anaga yaa qaban weynay ina adeer macaan kabadha hadii ashraf ka dhigtan noo sheega ashraf ku leeyna murdum bana hare habar gidir waa lama dhahay dadkana u sheegay aniga eesana heena gabadha naga haya ashraf ah laga dhigo xasan xuseen ah macnaha qabiil ah lagu daro marka anaga xilka naga wareega ees ahayna dadka ka inay si faadmo joojiye xataa maxamed ba turkiga aada islaanta ba israacayaan waa maxay okay hal mar may dhigaysan kartaa hal mar aan waa wararna wallahi waaranay oo wararnay hani waa jicilnaan walaashan wiil laakiin hadda israaf noqonayso baranka samreenna anaga israaf ka bidhiina heesa ee ilmaha sayelayaan markii ilmihi sayelayaa hadday buxooyaanbo walaalayaal oo maayg malaysiina ma hadli karaane sida hani yemi ma qashabaa ha aniga bem ku sheegay horta gabadha la joogto gabar ashraaf oo maqlay sheeka ku haya ko hayde labo qofto aniga way iga weynta adigna way ka weynta saddex waxa la weydiiyay ma si weyna ya laakiin saar nooga ma si weyna ma dhali karto meeqa age ku meeqa ku qiyaasay ani 45 way ka weynta baa meeqa jirtaa ana hada qiyaas ahaan gabadhaasayto 55 oo maleena ba macan dadka xanta maxaa ku maqash xan maxaa kugu soo gaare xan waxa maqla inay isqabaan oo guriga isla degan yihiin
oo haddana turkina u socdaan ayuu ta qaadanayeen mar dhow. Xanta maxaa ku maqshay da'da ahaan inay wax lagu soo abuuri karo ma maqashay? Tahaahe ilaa hadda meeqa sanad isla degayn ma hooba? Haa. Soo sanad ma isla dega? Ee da'a loogu soo abuuraa naagaha, naagaha yaryar waa naagaha lagu abuuraa naag weyn 15 sano jirto. Ilmo maxaa looga abuuraa ma ku beermayaan wixii ogxaantii wixii dhan waa tageen. Oh, misay waay naag ani ama adigu leeg oo da'di ka tagtay oo 40 jirto. انتي على علاش اهل وسوس ولاله معالي والله علاش هاني الوا وقاعد فاطمي فاطمي هاني شكلنا معلوم انه لو شكي وكن في سي سامعت ها اذا كنت مو فاهم ايش انت رنت لو شيغا ما كنت فاهم حتى لا قبل هاني شكلنا لو شكي محمد لاك سو قبا محمد لاك سو انا دجين كرتا قشنك مجددتي وكتوبة إن عذرتها وأهلي إسكتاف إن عذرتها وأهلي ما يدافع ضد كأني برقدرت أحبسك مني أنا برقدر ما أحبسك أي قصد لما هي 24/7 شيري إيه بريمي تخانا وهذا ناك تركيا والديارة ده قبل الكورو يا فكيشن الله راحينا بسم الله حد أنا ما تقانا حتى كورن مع جوكر إيوه إلك حسينا إسراعينا تركي وارك تمو سأسور راح يستنى وارك تمو هنيه آه اوكي ماشي مركه لا تقو هوتيل على الدقه هرتو اوقتي مو اباي ها هوتيل قروح بدل على الدقه مركه سافيري قرعه ورقيس وقت بعدي اباي مو دقه قال بليز رونتا ورونتا هذا ورونا شيغو يا نو اي ماشي مركه لا توفيري اباي هاني ولا ديارد لا دقه هوتيل كاس هرتو سومال دنا دقتو مو موجود ادي الهي وقبر اشراف انت بدت او ير او بيه خلاص لوغو شو هرب انو كاسيسانيس يا ما ترى ترى لو صدق جير لو اكيسيناي ولا يرينايا ابا وادغ اني كان مودل قاعد حتى شعاع وكو ابا حني فاطمه حني وا عيرسي وا اسك تسغا ولا معاني حني مردم مردم بانا هي يار وكا تسغنا مع السلامه دجنوسا يا تك ديك الفيرا الكا لغا جبنا ان نكون رادنا هي هي وكا تسغنا هي هي مع السلامه انت ادل لي وكا تسغي يا هني باي اي سويدا الحمد لله ولا عذرك إن عذرك محاو كعذرك إن عذرك واي ولا لا كويدي صحت أنت قاعدة دائران تيدي إسجلسة واي ورا بي بكيف هو هابن ما حد هذا هني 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 إيه ما حد هذا بعد هاني سؤال مكويدين كرا هاني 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 اجو هذا فكر ما بشي انا هذا الدي بس لهاد لاينو يا حتى تحوي هناك تركيا لقينا دي ريمي ويسماتر باي انا وقت كل شيء سؤالك ويدينا ما يجي جوابي كرتها هذا وين أبا ولي مجعش هاي نادركي هالي رمتقانا مرت قربالي جوغا المان واسكو دلاني أسا حاجي اسكرا على نقو المين واسلا كرسينا إن لي دو اسكجع الله مفهن صح لكن هدي بناك تركي لو ودو إلهي ورتو حانك بريا بإن إلهي تاس المصين بكوس أنو أوينا إنك جعال سينيس لكن هذي يعني لكن حان لا يقصوا قارتيا هني وحان هو معها يا وحن لي بس تطلع إيش وشيء لكن وحلوه بوم وحلوه ملاينا إله بو حس بين واي ملاينا ما يوارون أبا أشرف بين شيءس السلام عليكم فاطمة الله روا عليكم السلام باي سودو هاني واقف السلام يا باي كذا هاني هرت أباي واقف لقي السنة ما شاء الله أبوي المهم بظن وهرت المو أسكون الشين جعلي وقت في عمو أسل السوق عادتين ما شاء الله هرت قبر يرات هاي ساعة نيجا هادا عدك هاي محل بهاي أمك لايو مرك هرت نيدا وحد قليسا كو عافي مات كاغا لابا ساعة دي هرمر وقاري لهيد أبو هدو ألف إلهي إسكوكين صدرو وإسهليسين نيدا ذا مسكح ذا وحاكا سارتا ناك
ناق هرت وح إيكا قاعدة كرت مالها أباي معان أو أذا كور إسكو قاعدة كرت أذا هوس إسكو دي كرت أذا جبوا هلي كرت عن نالون قف على قاعدة تيت أما قف وقت قاعد إسكو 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 هل مام سيسيد لكن يد هذا جلي إن هذا نفس هذا وان أبو ذا وحن إن صوبيو وان أبو ذا إن نالشان عن كهرو المهاجة مهما هو حاجرتي هداد هيري ما لجوكتد أساهوت هلاكو هيسو ما عندو أنا هو يدا إيه ميل كستي المهاجاز جوجو هو يدي عدقا إيه هاني أباي معن عفمات كاية كتالي نفسو داد كتالي يا إنا عبي أنا وانا ذا ذا مرة بيها إيوانين أنا ربكا إيهستو جيدي تأسي وانين أنا وانا سلام عليكم محمد هاني مرة بتواني جايس واني ذا كده إيه إيهستو جاست الدعوة هذا إيه دعوة كرت إيه دعوة هذا دبك إيه ساري كرت ده طفايس إيو تدان إيه لا إيه شيء كرت إيه شيء إيه لك سان سمي سان سمي كان سمي هاي وين هني وح مكون شيء يا مرك علي أنا يدي يسمع هاي وبدأ أنا تقول هالنبي شيء كم كوها يا محمد إلى سوء اللي سمر بتاعي أنا شيء كم كوها يا مرت إلى سوء اللي است هاي أنا حتى كورنينا جعل على الموت هاي بين كل شيء جاي دتك واني واني يسينا يليو من كان نايا محاكوج على تفول حمد يسيو محا يقل عن جعلك يا في سنة مو بدو أي أبا يا محمد أنت أو تكتب حلا ذا محمد أو أنت نو مسعودي أنت نو مسعودي أبو الماس كتلني وانا كجعل هاي بيني ما لنا كجعل هاي بليس أم بليس شانس يسي سدح جر أفر جر هالوي هذا كل نقطة أصالح كله نعم يسو كلها dadka waanido iska dah waanido waxaan loo sheegayaan anaga waani ma rabnaa anaga dadka jacayl aan ahaayo lama idiba waxa sunniya leey dadku ka imid haddana waan waqti waan inta ku nin la iyo taga waan horta gabadha ma la furar ma sal qabaad saadum aba maya waan furay hata ninkeed way soo cishin kartaa Soomaali Maxamedey maxaa qaldan way soo cishin kartaa ha sharciyaga islaanka way waqti u celiya daraaqo ruba caadi waa aday kala dhayn dibax yaaliin بلا حتى وحاسه ما قدرت اعمل غنى هني هني you guys giving a bad advice فاضم هدا اسكو ميل جوكتين ما اوجيسين او دح قشين او وانا انا واسمعك والله محمد انت على سو هلا او هني كان واسكو كيني كرا لبدو ما شاء الله ما ساسو بيسين ها فاضم قلب هذا على خير خير ما حتى كو قلنا وكاسي دعا وانا من ربي حاسلي وحاسداي فكا دعايا فاضم ما يا سكرت حتى هل ما يقدعنا ما يسو عادة يسو وعي ميا يا الله إلهي قلبي لها وقبول جعيلة أباي هاي موكتا جعيلة هاي موكت قبدا حتى صوم مالي جعيل ما يقانا فاضم أبايو بس لا يا رب يا رحمة الله يا الله يا فاضم iyada nafteen hadda bisato haysto saminka inay kala xiran tahay wallahi lugu heego imana way xasid inay dabtay waana ay waxa sidana iga tag waana ay waxa sidii dhaaf wakaaga dagay xasina naga Soomaali naga Soomaali mar dib u manaxay faaduma wanaag ay gashaday aan ku nixaya hadoo way amaay dhahda faaduma hadoo amaay dhahda hanif haniyay maxamed ay iga maratay iga shukaansatay may ku dhahay adii soo nambarkayga luuq ku soo gali soo wacaya أنا أقول لك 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 أسألي أباي معاني I'll see you soon. Okay, see you. Bye-bye. أسألي ها ماي والله سبحان الله علي والله سبحان الله محمد عيدنا والله سبحان الله واسكو كينا مفات هذه واتش أسألي حسنين دولا نينك سوامالي يا فاضم هدد يا لبسو هاقا لبسو نلاش هذا الرع كارثة إسكندك إنا أوجي إنه نولي إنا والله لو جه يقول إمانة إني سامالي هذا ده بس عطيت وكان حبيبك يا ها ها كارثة سي
فعاد مقالة أصوغ لهم علينا. أنا يا صوغ لهم علينا. ها مسكين انت إلى قلوب تالها وقبوجي. إلى قلبي. إلى قلوب تالها. إلها أصغنا الله أسوجي دي بإذن الله كريم إلهي لك واحد وقلت عيستا نفسد يعني إلهي نفسد كلام مرة عسية ها والله حتى أولاد أدش إلهي إلهي مرة عسية نعم سوامالي أدو ساجس أدو ساجس ناي قولي غاني سوامالي أدو ساجس ناي نعريست مالي نعود إلهي نعمل إله آمين إله آمين ما هذا أول ما صار واحد سان سنك نمو ولا بأجانا ضمن هذا ناقة هذا أنا مركي ناقة شو قل يا سلاد ما كان الله على شيء يرتون ما قرآن إلا صار في عن مسكين تا أرد قرآن عديد عوض وابق يا أبي عديد أرد قرآن ما قرآن الصار بس إله أصفر إله أوتسجد ينكس آمين يا الله آمين يا الله أمي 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 بقول كيف ملا أفرت ما سانقطة أنت أبى ذنوا وايد هذا كاسي جو وكاسي جسواني من هذا بقى أجانا نقطة ما لها نقطة ناجي هاد الحصر ثم على السكر أفنسين نكون سو كنا أو كاسي جسوا كوه سانقطة وعذك أم بنفط هذا سكوب هدلا ها ما نفط نفط والله شيء جا حتى واحد ثم على ذا كحي شوف الدنيا وحالات ترى حتى أود هذا سكوب اللي سأ هذا لهين أما أود سكو مسكح هذا محالة دهاي مسكح ذي أنا بهن ما أودي إيو وأود إيو مسكح هذا كونفوس بفرنت هاي وحالة ترى هو إبسيكاتر جا لوت ترى إبسيكول كده لوت ترى ولا لا شيء كيستا ولا لا حد لا الإبكار ولا شيء كا ها وقف كان ده كده ده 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 ده